اما، او اما، مبارڪ هجئي. جي تون مبارڪ ٿو ڏين. وڏو ڪو واهيات آهين. ڇا ڪيو مئين؟ تو ڪيو تڏهن ته هي ٿيو. وڏو ڪو استاد آهين بابا. اما، او اما، مبارڪ هجئي. ۽ ڇو پٽ، وائرليس ختم ٿي وئي ڇا؟ اما، وائرليس نه، وائرس چوندا آهن، وائرس، VIRUS، virus. ڪير چوندا آهن بابا؟ اما، ماڻهو. ابا، ڪهڙا ماڻهو؟ لوسي ماڻهو، لوسي. لوسي ماڻهن جي تون مبارڪ ٿو ڏين. وڏو ڪو واهيات آهين. مبارڪ ماڻهن جي نه، مائيء جي ڏني مئين، مائيء جي. ڪنهن جي مائي ابا، ڪهڙي مائي؟ منهنجي مائي، تنهنجي ڌيڻ واري سڳي نونهن. آ مٺيس ماء جيئري جاڳندي ويٺي ٿئي ۽ تو پنهنجي مائي پاڻ ڳولي آ. وڏو ڪو نڀاڳو آهين. اما اڄڪلهه ماڊرن زمانو آ بابا ماڊرن زمانو. اي نڀاڳ ماڻهي جو زمانو آ لڄ ئي وڃائي ويٺو آهين بي لڄي جا پٽ. اي مان ڇا ڪيو مئين. تو ڪيو تڏهن ته هي ٿيو ماستر. ڏس ماستر ناهيان استاد آهيان. اسڪول جو منهن ڪڏهن ڏٺو ڪونه اٿئي ۽ سڏائين استاد ٿو. وڏو ڪو استاد آهين بابا. تون چپ ڪر بابا پٽ آهين پيء نه ٿي منهنجو. جو منهنجي پٽ کي هڪ لفظ به ڳالهايئي سڪي لڌو اٿئي منهنجو پٽ آ. سڪي لڌو نه نڀاڳو. اري هن کان سٺا ايپ ته اڄڪلهه گوگل تان ڊائونلوڊ ٿا ٿين. اڙي بس ڪيو ڀلا اهڙن پيء ماون کان ته ماڻهو جيڪو آهي نه سو يتيمن جي لسٽ ۾ چڱو آ مٿي ۾ سور وڇريو. اي نڀاڳا ۽ تو جهڙي پٽ کي پالڻ کان سٺو آ ڪو ڪتو پاڙي مان پڪڙي پاليون ها گهٽ ۾ گهٽ وفاداري ته ڪري ها. ڪتو پالڻ حرام آ ۽ هي حرامي آ ڪتي جو پڇ. ۽ چئين سچ ٿو آهين واقعي ڪتي جو پٽ. پٽ نه، پڇ، پڇ. هي الله، ڇا پڇان؟ پڇينس، ڇئون ڪلمو پڇينس. خدا جو واسطو اٿو، بس ڪيو. مان ڳالهه پنهنجي ٻڌائڻ آيس ۽ توهان پنهنجي رام ليلا شروع ڪري ڏني آهي. هاڻي منهنجي ڪو بڪواس ٻڌندو؟ بند ڪر، مان ڪونه ٻڌندس. اهڙن ڪمن لاء مان ماڻهن سان شادي ڪئي آهي. تون انهيء کي ٻڌاء پنهنجي بڪواس. مان هلان ٿو. ٻوگهلا ٻڌ، مان اهڙي نونهن هرگز نه ڪندس، جنهن کي مان ڏٺو ئي نه هجي. اما، او اما، تو ان کي ڏٺو اٿئي؟ اهو گل واري شادي نه هئي؟ ان ۾ جيڪي لاڙڪاڻي وارا مهمان آيا ها. ها. هڪ منٽ، هڪ منٽ، ٻڌ، هو جيڪي ڦڪي وڳي ۾، جيڪي ائين نچي پئي، ٽپا پئي ڏئي، انهيء ڳالهه ته نٿو ڪرين؟ اتي رکيس نه اما، واهه جو سڃاتو اٿئيس، واهه واهه، توکي ڪيئن خبر پئي ته مان ان کي پسند ٿو ڪيان، ها؟ ان ڪري جو انهن سڀني ڇورين مان مون کي اها هڪڙي ڇوري نه پئي وڻي. نڀاڳيء کي ڏسي ڪري منهنجو اندر پيو سڙي. بلڪل نوح وارا احساس پئي ڏياري. ڏسڻ جي مهرباني دوستو اگر توهان کي ويڊيو پسند آيو آهي ته براء ڪرم منهنجي چينل کي سبسڪرائيب ڪيو ويڊيو کي لائيڪ ڪيو شيئر ڪيو پنهنجي دوستن سان گهنٽي جو بٽڻ به دٻايو ۽ وڌ کان وڌ شيئر ڪيو مزيد بهترين ويڊيو ڏسڻ لاء مهرباني.